اهو سنڌ جو هي استاد ڪري رهيو آهي، ڪهڙين حالتن ۾ هو جيڪو آهي سو ان شيء کي نڀائي رهيو آهي، اهي حالتون تون اچ، اچي هنن استادن سان گڏجي هڪڙي ڏينهن جيڪو آهي سو هي پکو بند ٿئي تون ڪلاڪ ويهي اتي ڏس ته پوء توکي اندازو ٿيندو ته جيڪو آهي سو هي ڪهڙي نموني استاد تعليم ٿو ڏي. تون ٿڌن ڪمرن ۾ ويهي اتان ويهي جيڪو آهي سو هي پيغام ٿو لاهي ڇڏين ته بابا استاد جيڪو آهي سو اهو گسائي رهيو آهي. وڏي ۾ وڏو گوسڙو ته تون آهين جو تو تعليم کاتو جڏهن قلمدان سنڀاليو آهي تعليم جي لاء تو ناڪام آهين. تو جيڪڏهن جيڪو هي استاد دانهن ٿو ڪري ته اسان کي توهان ڀرتي ڪيو پورو سال جيڪڏهن ڊيٽا اتي جمع نه ٿي ڪورٽ توکان ٿي پڇي. ڪورٽ تعليم کاتي کان ٿي پڇي ته بابا هنن جي ڊيٽا ڇو ڪونه آئي آهي، هنن کي پگهار ڇو ڪونه ملي آهي، نون استادن کي جيڪو ڀرتي ڪيو اٿو پگهار ڏيو ۽ توهان جيڪا سا چئو ٿا ته سائين اسان وٽ جيڪا سا اڃا تائين اها ٽوٽل ڊيٽا نه آئي آهي، جيڪڏهن توهان جي انتظامي مشينري جو ٽي او جيڪڏهن ڪٿي سست آهي، ڊي او سست آهي، ڊائريڪٽر سست آهي، سيڪريٽري جيڪڏهن نٿو پهچائي ته ان جو ذميدار اهو سربراهه هوندو آهي، ان جو ذميدار سردار شاهه تون آهين، ڏيڍ سال ٻن سالن کان وٺي جيڪا تعليم جي هي حالت آهي، توکي استعيفا ڏيڻ گهرجي، توکي قبول ڪرڻ گهرجي، جيڪڏهن سنڌ جو استاد هر علائقي ۾ وڃون ٿا اها دانهن ٿو ڪري ته سائين اسان وٽ فرنيچر ڪونهي، اسان وٽ ڪتاب ڪونهي، جيڪڏهن ڪتاب هتي نه پهتو آهي. ۽ هي ڳالهه درست آ، آئون چوان ٿو صرف دوست ڳالهيون نه ڪن، اهي فگر ڏيو، اهي فگر توهان ڪليڪٽ ڪري پنهنجي سينٽر تي پنهنجي تعلقي کي ڏيو ته اسين فگرن تي بلڪل ايڪيوريٽ جيڪا ڳالهه هجي اها رکون، ٺلهي ڳالهه نه ڪريون ته سائين فرنيچر ڪونهي، ڪتاب ڪونهن، استاد جي پگهار ڪونهي، هي شيء ڪيترن کي پگهار ملي آ، ڪيترن کي نه ملي آ، ڪيترا استاد جيڪي آهن سي هينئر جيڪو سيمس جو مسئلو آ چيو ٿو وڃي جيڪا ويزا به ڊيوٽي بابا هي قومي ڪاز آهي. آئون چوان ٿو هي بيوقوفي وارو جملو آهي جو توهان سنڌ جي تعليم ڏيندڙ استاد کي قوم جي ٻچن جي تعليم کان هٽائي چئو ٿا هي قومي ڪاز آهي. آئون چوان ٿو قومن جو وڏي ۾ وڏو ڪاز جيڪو آهي سو تعليم آهي. تعليم کان جيڪڏهن استاد کي پري رکيو ٿو وڃي ته توهان قومي ڪاز جا غدار آهيو. توهان جيڪو آهي سو استاد کي جيڪو قومي ڪاز کان هٽايو آهي اهي آئنده ڊيوٽيون جيڪي آهن استاد بجاء ٻين کاتن ۾ رکو. استاد جو ڪم صرف تعليم ڏيڻ هجي، پڙهائڻ هجي نه ڪي توهان جون ونگارون ڀرڻ. قومي ڪاز پڙهائڻ کان مٿي ٻيو ڪهڙو قومي ڪاز آهي؟ فگر گڏ ڪندو مال ڪمائڻ جي لاء، اين ايف سي ايوارڊ جي لاء، ماڻهن جي لاء، صوبي جي لاء هن صوبي کي هيترا پئسا ملن، هيتري.